Paytextê vî parçeyê Kurdistanê bû, ev bajarokê biçûk. Bi xweseriya xwe, nekemî dewletekê bû. Li vî bajarokê Kevnar, ber bi serxwebûnê ve gavên ji dil dihatin avêtin. Li koşk û dîwanên Tirbispiyê, pirsa kurdîniyê her li dar bû. Bajarokê ku demeka dirêj, penagaha firarî û şoreşgerên her çar parçeyên Kurdistanê bû. Îroj serûbinî hev bûye û bi tirengî naş bihe wan heyamên berê. Tirbespî wek gundekî deşta çayê Bagokê bû. Lê piştî Hacû Axa serûktiya eşîrên Hevêrka hate wir rabû bû senterek siyasî. Kurdên Bakur, Kurdên Rojhilat xulê girtin dihatin. Ew tevgera siyasî astê wê bilind kir. Ji gundekî bû bajarok û ji bajarokî bû navenda tevgera siyasî ji bo Kurdên Rojavayê Kurdistanê û her wiha têkiliyê wê bi Fransiyar çê bû, têkiliyê wê bi gelek hêzên navdewletî û cihekî re çê bû. Ew astê siyasiyê bilind yê got tirbespî zêdeyî kevlê xwe gihayê de ji ber tevgerek siyasî ji bo serhildanê û ji bo serxwebûnê li cizîra Sûrî tevahî çêbû. Yekîtîk navbera Kurd û Fellahê de çêbû, gotin em serxwebûnê dixwazin û Fransa erê kir. Û şoreşek li dar xistin, muhafizê Hisicha girtin, hemû bi serokitiya Hacû Axa bû. Û ji ber wê jî Hacû Axa ji Tirbespiyê mala wî birin bajarê Hisicha. Dvirda dikarî bêjî ji vir astê wê siyasî bilind bû. Tirbespî vî rengî hate naskirin wek sentereke ji bo tevgera Kurd ya serxwebûnê dixwaze û naxwaze bibe beşek ji hukumeta Sûrî naxwaze li pey desalata Şamê herî. Bajarokê Tirbespiyê yê herêma cezîra Binxetê, wargeheke Kevnar ê Rojavayê Kurdistanê ye. Tirbespî ku nêzîka 200 salî şên û ava ye, bi destê Kurdan ava bûye û niştecihên wê her Kurd bûne. Belam, rojameya nûha sîmayên wê bi carekê ve hatine guherîn û Tirbespiya ku rojeke ji rojan paytextê Kurdên Rojavayî bû, hukûmetên Sûriyayê yek li pey yekê planên nijadperestane li hemberê ajotin ta ku bi Ereban ve mişt kir. Kalkê me Hesenê Ecû hatiye ev defter mesbî ava kiriye. Sala 1835-1837 tiştekî wiloye. Piştre sala 1840 eşê avê çê kiriye. Kostakî wî hebû, yekî birayê me yê Siryaniya bû, aşê avê jê re ava kir, wextê kalkê me Hesen ava kir, şoxlê tiştê kalkê me got 20 mal bû. Tev de Kurd bû, misliman bû, malek du ve Siryanî li balê wa bû. Şivanekî wî hebû, gor kalkê me got bû Arab bû. Şivan bû, ne ehlê gund bû, şivanê gund bû. 20 malek tenê bû. Sala ehsa çê bû, ji hikûmeta Sûrî hingî ûroka dibe ka çawa nezra wêne li ser mantiqê bû dixwest teğîreke demografî çêkî, heçiya Kurd mesonû weke dibe terbesbî me ava kir bû, navê me di ehsayê de nehat, mektûm hat. Fransa gojî Sûriyayê derket, êdî hinohino baskê erebperest dest danî ser desthilata Sûriyayê û her carê dibin navê qanûneka cuda de mal û milkê Kurdan desteser dikirin
و خلک عرب لهرم وان بجهد کرن. جوی پروسه عرب کرنه مروف دکاره ببیجه گوزیانا هریم زین گهاش تربس بیه. لورا وی باجا کرد پروری آخوه دقاتی هریم دندانی. پروسه هری برفره عرب کرنه پروژه کمبر عربی بو کوریجی ما بحثه ده سال 1974 ده برسری. ام روش که گوندیه ما تبدهی اجی خورد بوم بلکی عمری ما 17-18 سال وانده بوم. حکومت جیبا حکومت یا ضابط کی هات گوندی جل پیشیا گوندش خورا دنیا بهار بل سر زورانه کرونشتی بود. هات الجموان سكني مرحبا يا جماعة قو أهلا وسهلا قو يا جماعة أم هاتنا أمي عردش وبسطين بلكي أمي الجنوبي رد قبلت أمي بدنوا قندي ما بعربي نزال ونجي فقيرا يوكي قو والله هما إيقو هن بين سر عردي مالويدري بدنوان وبرا أم الجهة خدب قو چينابي يقو چما چينابي آخر هنك قربالغ چین وان گو امنادن وی گو امی بسطینن ترمبیل اخو سوار بو چوا شغلی 3 ساعته بچون نچون 13 ترمبیل خودیل برچابی ما مبچابی خودیتش همه اصنافی حکومت شرطه مخابرات هجانه همه اشکال آنین گمرکی همه تشتیه بو همه بسلاح و حیزرانه و هاتن ده ترکتور ایج آلیه ملا عباس گوند که سریانیه جوی داری لیخستن حدوده تلخاتون که ملا عباس الوی داری لیخست و هاتن هاتن حتا نزی که گوند گوندیا گو تهب گود بی امهرن با ترکتورا بسکنین همه چد بی برا بی زلام، بیرک، زاروک همه حچی کاری بو بجارا کرا چونه پیشه ترکتورا خدا نبر ترکتورا ترکتور سکنین اوی دجی اوی ضابطی گو بری هنگی حاتی نابیوی ملازم اول محسن غبرابو حتان ها نابیوی البیرامنا رابو الوی پی پی که خدا تشتیه های پیر هر سیز احترام بالقیابون و بسلاحا و بحیزاران خواهاتن باور که البرچاوی می پینج پینج سر سریا کی سوارد بون لید خستن چب حیزارانا چب قنداخته بنگا حتا هم اوی مریتی سر رابونا. باجاروک تربسپیه هری زیده ده سردما مالا حاجو ده خورد و لسرخو بو و وکی ناوندکا بباندور لسران سری هرمی دهات ناسین لجوی سردمی پیده و جبر ظلم و زوردستی ده سلات انشامی وی باجاروکی هن به هن رنگ خواه ونداکر. ولاتی تربسپیه اشکره دو بیجن که هندک ملکدار تربسپیه ین بریجی دو بروی گوهرتنا دموگرافیک ده بر پرسیارن چمکی وان بخوشی خانو برین خفروتن هر کسی و پشتا خودانی. پشتی ویجا مرحله قوتا مال حاجتو مرحله دافه ارمیلان چه بو و بعد سیا عرب تف کتنر میلان دبون عمال شرکتی بزیلا اوش گنده تانی نو دبرن دا حفته وادد حفته دا پیشتی حفته قرار دان پرچک عرده مالا حاجو بلکی طوبه بیس چوالا هیا سر جا دیرا بن جا دیرا نوانا قسمه دن حی سور هر که مقسمه که عرد بیست بیستا دانوانا و طابو مالی والفر چه بون مالی وال چه بون هاتن سکینی لفر تواجده عربا چه بون افنا یه گل گنده واجی ویجه ورده توسع چه بون بلدی تربس پیده چه بون اوجی سالا هفته جوردحان بو رایسه بلدیه و حرکات تجاری و سوکا و دکانه زیده بون رابو اوی گوش گنده هاتن جوای آلی خوره گنده مانی و تربس بی خوشا امن وی چوله بجه چد که نانه فرنه خوارن شغول معیشت لور یکو عردیوی و خانی جرمیلان نگه های ده جی آن حکومت هات عرد ملاح ملاکی فر افقش لجهی فی خانی فلاها فروت
عزيزي زرافا كريبو جو حكومتا سوري وبلشي خصنا مقسم فروت اهلي قرد اهول جي عقاري خط حفتي وششادة بالي تربس بيه مقسم فروتن اهلي مالا حاجو جي باكوري تربس بيه وحتى بآلية دريجي كجريا شلومية سر وبنرى وحتى بدريجي كفروتن ملت دورة تربس بيه واغلب عرب هاتن هنقا تواجد داوة تربس بيه دا شيبو طيوة رد حفتي وشارادة غمر جيانين غمر تزانش دربيسي وسريكاني وحتى بانا قسري قندي وموزعن قندك شي كرن تربس بيه ذا بارشي تربس بيه وباكوري غازيه دور صد مالي غمر جهات فر هنگا تواجد عربا كتا تربس بيه ذا ناخو كسا كي تربس بيه يعني ام هاتنا تربس بيه جبرقو ما عربنا دي تبون وزاروكي قو هاتنا مدرسي وحتى بمزناجي كيم نادر زاني بون بعربي معلمي ما جي تفز اش داخل بون حتى منبونا صفية شهرات بينجا ما نزاني بون بعربي روجا ميانو هاجي بصدان مالبات تربس بيه بحسرة تاويكي ليه دجين کو بکارن جارکا دن ارد و زوین خو باجون و وگرن سر ملک خو پیماین وی نفشه زرر دیدی هی ناجی چاورین وی کلینه کتر بس بی مینانی وان روژن بری دیسا خملا خو گری بده بگو من کشه عرب کردن دوباره کردی روزهای کردستانی گشتی و تربسپی تایبتی کشک سیاسی بود و هر واحد مینی سیاسی چرا سرکردن دو سیاسی بی دو پلان که سیاسیا درج جربیدانین جبو اف گهرتنا دجوار یا گوهاتی کردن حتی هنک هست دکن اینها ما قید تم ویرنگی بود تربسپی ویرنگی بود دوباره کردی ویرنگی بود نه دوی خباته که پر آلی جیره ببی دا داوی پی جیره دانین و هلبت چاره سر کرن هنه و او کشین ها گلک دورین دنیای چاره سر کرنه مروف کاری سوده جواور گری و چاره سر دبی بگو من هر وکی تربس بیه بسادان گوند و باجارن روژاوای کردستانی لبر چرخه عرب گرنه کتنه و دموگرافیا وان هاتیه گوهرین کچبریا چند سال داویه ین شهر سوریایی جی او چرخا مگوتی خورتر گراند و هیناجی دگرینه